السلام علیکم، دلبر حسین مولائی کا چینل سبسکرائب کر لو۔ آپ کا نیاز مند وسیبی خادم دلبر مولائی۔ میݙی جے تلک میݙی زندگی رہ ونڄے۔ تھوڑا جیہا ٻولیسو تے ذکر دی رونق ودھ ویسی۔ دلبر مولائی صاحب، اے خدا التجا ہے میݙی، جے تلک میݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کراں نالے ماتم کراں، تھیندی پوری تیݙی بندگی رہ ونڄے۔ زندہ سلامت رہو، زندہ سلامت رہو۔ اللہ دی کائنات وچ عبادتاں ہی ݙو ہن، پڑھݨا نماز دا تے رووݨا حسین دا۔ تیکوں سجدے کراں نالے ماتم کراں، تھیندی پوری تیݙی بندگی رہ ونڄے۔ آخری بند تک توجہ کریسو، میں تریجھی سطر جناب دی خدمت وچ پیش کریساں۔ تیکوں سجدے کراں نالے ماتم کراں، تھیندی پوری تیݙی بندگی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہے۔